مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ اسلام آباد ءَ سندھ ہاؤس ہارس ٹریڈنگ ءِ بنجل جوڑ بوتگ۔ گونی ءَ چہ زر پر کنگ ءُ مہلوک ءِ ضمیر ءِ سودا جنگ بوگ ءَ اِنت۔ سندھ ءِ زر سندھ ہاؤس ہارس ٹریڈنگ ءِ واستہ کارمرز کنگ بوگ ءَ اِنت ءُ اگاں منی سرکار جال ات گڑا درستاں جیل کناں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ اقوام متحدہ ءَ اسلاموفوبیا ءِ ہلاف ءَ منی توار چست کتگ ءُ اسلاموفوبیا ءِ ہلاف ءَ مارا یکجاہ بوگی اِنت۔ روکپتی ملک ءَ مسلمانانی ہلاف ءَ مہم چلائینتگ، آہاں ناشرکار ءُ اسلام یک کتگ اَنت۔ اسلام ءَ گوں ناشرکاری ءَ ہچ سیادی نیست اِنت۔ مولانا فضل الرحمان ءَ گوستگیں 30 سال ءَ دین ءِ نام ءَ سیاست کنگ ءَ اِنت۔ آ بگوشیت کہ آئی ءَ اسلاموفوبیا ءِ ہلاپ ءَ گپ کتگ۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ بنی گالہ ءَ شور ءُ سلاہی دیوان۔ سندھ ءِ گورنر عمران اسماعیل، اسد عمر، پرویز خٹک ءُ اے دگراں بہر زرتگ ءُ دیوان ءَ تحریک عدم اعتماد ءَ بے سوب کنگ ءِ سرا شور ءُ سلاہ کنگ بوتگ۔ بنشون ءِ ردا دیوان ءَ دیمی لائحہ عمل ءِ بابت ءَ چار ءُ بچار کنگ بوتگ۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوں بحرین ءِ کمانڈر نیشنل گارڈز جنرل شیخ محمد عیسیٰ بن سلمان الخلیفہ ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دوئینانی نیام ءَ وت ماں وتی سیادی ءُ دمگی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ این سی او سی ءَ تیوگیں ملک ءَ درستیں بندشانی ہلاس کنگ ءِ جار جتگ۔ این سی او سی ءِ سروک اسد عمر ءَ گوشتگ کہ ویکسین ءِ جنگ المی، پرچا کہ تنیگت ءَ کرونا سرجم ءَ ہلاس نہ اِنت، بلے اے دگہ درستیں بندش ہلاس کنگ بوگ ءَ اَنت۔ مارکیٹ ءُ بازارانی سرا درستیں بندش ہلاس کنگ بوتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ ہلاپ ورزی مزنیں جرمے۔ باید الیکشن کمیشن عمران خان ءِ ہلاف ءَ کاروائی بہ کن ءُ آئی ءَ سزا بہ داں۔ عمران خان ءِ رویہ چہ ہمے زانگ بیت کہ آئین ءُ قانون ءِ شرف ءَ نہ کن۔ آئین ءُ پارلیمنٹ ءِ سرا ارش، سول نافرمانی ءُ لین ءِ بلانی سرا سوچگ الیکشن کمیشن ءِ فرمان ءِ ہلاپ ورزی اِنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ باید اِنت کہ الیکشن کمیشن نون لیگ ءَ نوٹس بہ داں۔ نون لیگ ءِ راہشون جاوید لطیف ءَ اے گپ وت منتگ کہ عدم اعتماد سوبمند کنگ ءِ واستہ مئے گل ہارس ٹریڈنگ کنگ ءَ اِنت۔ مسلم لیگ نون ءِ راہشون جاوید لطیف ءَ گوشتگ کہ فواد چوہدری ءِ منی بابت ءَ ہارس ٹریڈنگ ءِ گپ دروگ وت گڑ اِنت۔ ما ہما پروگرام ءِ گپ کتگ کہ آئی ءِ شرپ ءَ گوشدارگ بہ بیت، ما ہچ جاگہ ہارس ٹریڈنگ ءِ گپ نہ کتگ۔ ما نہ ہارس ٹریڈنگ کتگ ءُ نہ کہ کنیں۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ ما نہ لوٹیں کہ عدم اعتماد ءِ نام ءَ ملک ءِ جاور نگیگ کنگ بہ باں۔ 20 مارچ ءَ داں 2 اپریل ءَ اسلام آباد ءَ رینجرز، ایف سی ءُ پولیس ءَ ہاسیں واک اختیار دئیگ بیت۔ تحریک عدم اعتماد اپوزیشن ءِ آئینی حق اِنت، بلے ما پیسرا گوشتگ کہ پاکستان ءَ انٹرنیشنل تھریٹ اِنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ ہفتگے ءُ 10 روچانی تہا نوکیں سرکارے جوڑ بیت، تحریک عدم اعتماد 28 مارچ ءِ دیم ءَ شت نہ کنت۔ سرکار گوشیت کہ اپوزیشن ءِ نمبرز پورا نہ اَنت، بلے ووٹنگ ءِ واستہ دیوان لوٹائینگ ءَ تیار نہ اِنت۔ ایم کیو ایم ءَ وتی لوٹ پیش کتگ اَنت۔ بلاول بھٹو ءَ گوشتگ کہ مارا ایم کیو ایم ءِ لوٹانی سرا ہچ ایراد نیست۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ او آئی سی ءِ دری کارانی وزیرانی دیوان 22 ءُ 23 مارچ ءَ اسلام آباد ءَ بوگ ءَ اِنت۔ دیوان ءَ 48 ءَ گیش ملکانی دری کارانی وزیر بہر زورگ ءَ اَنت۔ ہندوستانی ہائی کمیشن او آئی سی دیوان ءَ سبوتاژ کنگ ءِ کوشش کنگ ءَ اِنت۔ کوئٹہ ءِ دمگ مشرقی بائی پاس ءَ گیس ءِ لیکیج ءِ سبب ءَ لوگے ءِ تراک، چرشی ءِ آسر ءَ لوگ واجہ ءُ لوگ بانک ءَ ہوار یک چکے ٹپی۔ ٹپی طبی کمک ءِ واستہ بی ایم سی اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ اسپتال ءِ بنشون ءِ رد ءَ زالبول ءِ جان 50 درسد ستکگ۔